اسلام آباد ءَ کابینہ اجلاس ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ظلم ءُ زوراکی ءِ ویل ءَ اسماعیل ہنیہ تہران ءَ شہید کنگ بوتگ۔ پاکستان ءِ دری کارانی کارگس ءِ ربالکار ہوار بازیں سیاسی گل ءُ دنیا ءِ بازیں ملک ءَ ہم مذمت کتگ۔ فلسطین ءَ شپ روچ تباہی بوہگ ءَ اِنت۔ شہباز شریف ءَ گوشتگ کہ دنیا ءِ میان استمانی ادارہ ہما کہ امن ءُ ایمنی جوڑ کنگ ءِ واستہ جوڑ کنگ بوتگ اَنت، آہاں فلسطین ءِ جاورحال ءِ سرا دنیا ءِ توار چست کنگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءَ چین ءِ شہریانی واستہ 14 اگست ءَ پد ویزا مفت کنگ ءِ جار جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں وانگ فوکانگ ءِ سروکی ءَ 12 باسکی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ چینی سفیر جیانگ زائیڈونگ ءُ ہمگرنچیں مزنیں واکداراں ہم گند ءُ نند کتگ۔ چینی ڈل ءَ مزن وزیر ءِ چین ءِ تر ءُ تاب ءَ پد جتائیں پڑ ءَ تعاون ءُ اشتراک ءِ واستہ اتکگ۔ مزن وزیر ءَ چینی قیادت، صدر شی جن پنگ ءُ پریمیئر لی چیانگ ءِ ہاس منت گپتگ ءُ ڈل ءِ خیر مقدم کتگ۔ کوئٹہ ءَ ایل پی جی ءِ نہاداں گیشی بوتگ۔ شہر ءَ ایل پی جی ءِ 1 کلو نہاداں 25 کلدار ءِ گیشی۔ مارکیٹ بنشون ءِ ردا کوئٹہ ءَ ایل پی جی ءِ فی کلو نہاداں 265 ءَ چہ گیش بوہان ءَ 290 کلدار بوتگ۔ ایل پی جی ءِ 1 کلو ءِ نہاد 237 کلدار ایر کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ بلوچستان ءِ ضلع واشک ءِ واستہ ڈیم ءِ نوکاری ءِ واستہ قرارداد پیش کنگ بیتگ۔ قرارداد صوبائی اسمبلی ءِ باسک ثابت علی ریکی ءَ پیش کتگ۔ قرارداد ءِ متن ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ زمین ءِ تہا یکشلا آپ زوال بوہگ ءَ چہ درستیں ضلعاں آپ ءِ قلت ودی بوہگ ءَ اِنت۔ بلوچستان اسمبلی ءَ اپوزیشن باسکاں ایس بی کے یونیورسٹی ءِ وائس چانسلر ءِ ہلاپ نندانک جتگ۔ اپوزیشن ءِ اراکین زابد ریکی، رحمت صالح بلوچ ءُ ایدگہ ایس بی کے یونیورسٹی ءِ وائس چانسلر ڈاکٹر ساجدہ نورین ءِ ہلاپ اسپیکر ڈائز ءِ دیما زہرشانی ریکارڈ کنائینتگ، چوشکہ حکومتی اراکین آہانی منینگ ءِ واستہ اسمبلی ءَ رستگ اَنت۔ کوئٹہ ءِ ڈپٹی اسپیکر غزالہ گل ءِ چیردستی ءَ بلوچستان اسمبلی ءِ اجلاس ءَ اسرائیلی ارش ءَ شہید بوتگیں حماس ءِ سروک اسماعیل ہنیہ ءِ ایصال ثواب ءِ واستہ فاتحہ خوانی بوتگ۔ اجلاس ءَ ایم پی اے شاہدہ رؤف ءِ نیمگ ءَ چہ اسماعیل ہنیہ ءِ شہادت ءِ ہلاپ مذمتی قرارداد ایوان ءَ پیش بوتگ۔ بلوچستان اسمبلی اراکین زابد ریکی، سید ظفر آغا، رحمت صالح بلوچ ءَ ہمگرنچی مذمتی قرارداد ءِ سرا اظہار ہیال کتگ۔ بلوچستان اسمبلی اجلاس ءَ ہادیہ نواز ءَ آپ ءُ لین ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ کہ مہلوک پٹے آپ ءِ واستہ تلوسگ ءَ اِنت، مئے کشار ہشک بوگ ءَ اَنت۔ شہوار، صحبت پور، اوست محمد، جعفر آباد، ڈیرہ مراد جمالی ءِ واٹر سپلائی ءِ تالاب ہشک اَنت۔ چوشکہ مئے دمگ ءَ 16 بگر 18 کلاک ءِ لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ کوئٹہ ءُ گوادر ءَ ہوار جتائیں ضلعاں بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ زہرشانی ءِ رد برجاہ اِنت۔ کوئٹہ شہر ءِ ریڈ زون ءُ کشگور ءِ دگ مروچی ششمی روچے کہ آمد ءُ رفت ءِ واستہ بند اَنت۔ ریڈ زون ءَ روکیں راہ بندیگ بیگ ءِ سبب ءَ کشگور ءِ دگاں ٹریفک ءِ روانی اثرمند اِنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ گوادر ءِ میرین ڈرائیو ءَ زہرشانی ءِ نندانک ششمی روچے ہم برجاہ اِنت۔ سرکار ءُ زہرشانی کنوکانی نیام ءَ مذاکرات ءِ دو دور ہم اے زہرشانی ءِ ہلاس کنگ ءِ واستہ کارگر ثابت نہ بوتگ اَنت۔ ہمے وڑا زہرشانی ءِ ترندی ءَ گیشی بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ بلوچستان ءِ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ دربندی ءُ پرگ بندی ہڑتال ءِ جار جتگ۔ صوبہ ءُ ایدگہ ضلع مستونگ، کلات، دالبندین، چاگی ہوار مکران ڈویژن ءِ جتائیں دمگاں بیپاری چست ءُ ایر چارمی روچے معطل اَنت۔ ہمے وڑا گوادر ءَ گوستگیں شش روچ ءَ چہ دکان بند بیگ ءِ سبب ءَ غذائی قلت ءِ ہم ہترہ اِنت۔ سرکار ءَ فلسطینیاں گوں یکجہتی ءُ اسرائیلی بربریت ءَ ایر جنگ ءِ واستہ مروچی سرجمیں پاکستان ءَ یوم سوگ دارگ ءِ فیصلہ کتگ۔ قومی اسمبلی ءَ ہاسیں قرارداد ہم پیش کنگ بیتگ۔ اے فیصلہ مزن وزیر شہباز شریف ءِ سروکی سرکار ءُ اتحادی گلانی مشاورتی دیوان بیتگ۔ تہران ءَ اسماعیل ہنیہ ءَ شہید کتگ، میان استمانی قوانین پادمال کتگاں۔ آئی ءَ گوشتگ کہ فلسطین ءَ نو ماہیں کہ ہون ریچی بیگ ءَ۔ پاکستان ءَ میان استمانی مالیاتی فنڈ ءَ سود ءِ مد ءَ 3 ارب 60 کروڑ ڈالر ءَ چہ گیش رقم ادا کتگ۔ پاکستانی کرنسی ءَ اے رقم 1004 ارب کلدار ءَ چہ گیش ءَ۔ سئے اشرہ ءِ نیام ءَ پاکستان ءَ میان استمانی مالیاتی فنڈ ءَ چہ 29 ارب ڈالر ءِ وام زرتگ ءُ 21 ارب 72 کروڑ ڈالر ءَ چہ گیش وام ءِ بھگتان کنگ بوتگ۔ گوستگیں 4 سال ءَ پاکستان ءَ عالمی مالیاتی ادارہ ءَ چہ 6 ارب 26 کروڑ ڈالر ءِ وام زرتگ ءُ اے مدت ءَ 4 ارب 52 کروڑ 85 لکھ ڈالر واتر ہم کتگ۔ انٹر بینک ءَ مروچی کلدار ءِ مقابلہ ءَ ڈالر نہاد ءَ معمولی کمی ریکارڈ بوتگ۔ کاروباری ہفتگ ءِ چارمی روچ ءَ انٹر بینک ءَ امریکی کرنسی ءِ نہاد ءَ 8 پیسہ ءِ کمی ریکارڈ کنگ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 66 پیسہ ءِ سرا بند بیتگ۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 278 کلدار 74 پیسہ ءِ سرا بند بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان گندگ اتکگ۔ بیپاری ہفتگ ءِ پنچمی گڈی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 265 پوائنٹس ءِ گیشی بیتگ۔ شپجی ءَ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس 78,004 پوائنٹس ءِ سطح ءِ سرا ٹریڈ کنگ ءَ۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ بیپاری گڈسر ءَ منفی زون بوتگ۔ اشی ءِ سبب ءَ 100 انڈیکس 146 پوائنٹس ءِ کمی ءَ گوں 77,740 پوائنٹس ءِ سطح ءِ سرا بند بیتگ۔ بلوچستان ءِ ہار ءِ بابت ءَ نوکیں الرٹ شنگ کنگ بیتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا آدینگ روچ ءَ چہ داں سئے شنبے ترندیں ہورانی سبب ءَ کوہی دمگاں لینڈ سلائیڈنگ ءُ بازیں دمگاں کور ءُ شیپاں ہار ءِ جاور ودی بوت کناں۔ ترندیں ہورانی نوکیں اسپیل آہگ ءِ سبب ءَ اے دمگاں کور ءُ شیپانی کشاں نندوکیں مردم بیر کنگ ءِ ہدایت دیگ بوتگ۔